بسم اللہ الرحمن الرحیم۔ کنا شرفدار آ بنوکاک، السلام علیکم۔ اینو نما مونا ای اسہ عظیم و موضوع سے آ ہیت کننگ خواہوہ۔ اوکان گڈ ای نمے آ دا درخواست کروٹ کہ منہ منٹ ئنا دا اہم و ہیت ءُ، دافتا ضرور غور کیرے، دافتے بنرے اور تینا ایمان نا بارث اٹ ضرور سوچ خلیرے۔ کنا شرفدار آ بنوکاک، اسہ پن اس بنگوسرے، اسہ فرقہ اس، مرزا غلام محمد قادیانی، ہرا فرقہ اس جوڑ کرے اور تینے نبی پارے۔ چنا چنا ءِ دا گڑا نا، دانا بندغ نا خبر ءِ۔ ہندا تو برابری نا ئس اور ہم گفتار ہم کردار والو پاس تو اسٹ اس پین بھی ہندنو پیش تنگا، اونا پن ملا محمد اٹکی۔ او بھی بالکل ہندادان بار تینا یکو فرقہ اس جوڑ کرے اور او بھی ہندنو عمل شروع کرے۔ اور کل آن بھلا اونا حرکت انت مسک کہ اینو ای و نی مشرق، مغرب، شمال، جنوب اسہ کلمہ اس خوانینہ، چاہے او ہراڑے بھی مسلمان مرے کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، تو ہرا دا محمد اٹکی ءِ، او اولی ٹی بس ننا ہندا کلمہ ءِ ہی مٹایا۔ او انت پارے کہ کلمہ دادے کہ لا الہ الا اللہ الملک الحق المبین، نور پاک محمد مہدی رسول اللہ صادق الوعد الامین۔ دا کلمہ نہ قرآن نہ حدیث ٹی ءِ، نہ ننا رسول پارے اور نہ ہی بھلو تاریخ اسے اسلام نا دا کلمہ ءِ نن اوٹی خنپنہ۔ او اولی ٹی ننا کلمہ ءِ مٹایا۔ اوکان پد اونا پیروکارک ہندا اخہ ہزار سال آن پد بروکا اسہ عامو بندغ اسے، اودے نبی پاننگ ءِ شروع کریر اور دا صفحہ ءِ نم تینٹ اسکرین آ خننگ ٹی اُرے۔ اوکان پد ہندانا پیروکارک دادے ہندا ملا محمد اٹکی ءِ کل نبی تا، کل رسول آتا افضل پاننگ ءِ شروع کریر۔ او کتاب ءِ تہ، کتاب نا عبارت ءِ نم تینٹ خننگ ٹی اُرے کہ داٹی او دا گڑا ءِ پارہ۔ اور اوکان پد اللہ تعالیٰ نا قرآن ٹی آیت ءِ کہ عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، دا نبی نا شان ٹی آیت دڑنگانے کہ اے محبوب، ای نمے روز آخرت ٹی مقام محمود آ فائز کروٹ، اول آن ہلیس آخر اسکان تمام مخلوق نما حمد ءِ کرو۔ تو دا آیت ءِ او مٹایا اور او دا پارے کہ مقام محمود اسہ جاگہ سے آ کوہ مراد جاگہ ٹھکانہ ءِ، او ہمود مراد ءِ، یعنی مقام محمود ہمودے پارہ، یعنی قرآن نا صریح مخالفت ءِ کرے۔ کنا شرفدار آ بنوکاک کہ آیت آتے مٹائنگ قرآن نا انکار ءِ اور قرآن نا انکار کفر آ کائک۔ ہندنیکا ننا ہرا پنچ انگا ہرا نا زی آ اسلام سلوک ءِ، توحید، نماز، روزہ، زکوٰۃ، حج، اوفتے ٹی ہرا نماز بریک، اولی ٹی تو ننا کلمہ مٹائنگا، اوکا پد نماز نا بارث اٹ تو دا نماز نا منکر ءُ۔ نماز ءِ ہندا پارہ کہ نماز ہچ اس افک، دانا جاگہ غا صرف اور صرف ذکر کننگ ءِ۔ تو اللہ تعالیٰ وارکعوا مع الراکعین واسجدوا مع الساجدین، کئی جاگہ غا سجدہ کننگ نا، رکوع نا پائک، اور دا ہمو سجدہ رکوع تا نماز نا ہرا طریقہ ءِ ہرادے ننا نبی پارے اونا، اودے مٹایار اور پاریر کہ نماز دا گڑا افک بلکہ تولنگ ذکر کننگ ءِ۔ اوکا پد ہرا ننا فرض انگا اسلام ٹی بریک، رمضان نا روچہ غاتے تخنگ، تو او دا گڑا نا بھی منکر ءُ۔ اللہ تعالیٰ نا قرآن پائک کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والک، نمے آ روچہ غاک فرض کننگانو۔ دا پارہ او روچہ غاک افس، بلکہ ایام بید ہر تو ئنا، اسلامی تو ئنا 15 تاریخ آ روچہ تخنگ اور دوشنبے نا دے کہ روچہ تخنگ اور ذوالحجہ نا آخریکو 10، اولیکو 10 دے ئنا روچہ تخنگ، روچہ آک ہندادو۔ رمضان شریف نا ہچ روچہ اس افک۔ ننا روچہ ءِ، ننا نماز ءِ، ننا کلمہ ءِ مٹائوکا دا اسہ فرقہ سے، فرقہ نا بانی نا پن ملا محمد اٹکی۔ اور اوکا پد نا کنا اولاد ننا اراٹی پیدا مریک تو نن اونا خف ٹی اللہ نا پن ءِ ہلینہ، آذان تینہ۔ او تینا کتاب ٹی لکھرہ کہ نن تینا چنا تا خف ٹی آذان ءِ تفنہ، بلکہ نن پانہ تا السلام علیکم یا ابن آدم الاشرف المخلوقات، دا لفظ ءِ پانہ تا۔ ہرا آذان ءِ ننا نبی امام حسن، امام حسین نا خف ٹی تسک، اوکا پد ہمیکان ہلیس دا وخت اسکان اسلام نا طریقہ ہندادے، اودے او دا گڑا ءِ مٹایار۔ اوکا پد کنا شرفدار آ بنوکاک، نا کنا کوئی عزیز اس دا دنیا غا کائک، نن نماز جنازہ خواننہ کہ تہ، ہرا ننا نبی نا طریقہ ءِ۔ اور ننا نبی ہرا طریقہ اٹ نماز جنازہ خوانانے، نن ہمو خواننہ۔ تو دا ملا محمد اٹکی نا فرقہ جند تہ دا نماز جنازہ ءِ ننا بھی مٹایار۔ او پارہ کہ نماز جنازہ ہچو گڑاس اف ہرا طریقہ ءِ مسلمان کیرہ، بلکن سلیبو بس ذکر کرسا کبو، اوکا پد نہ داٹی سلام اسے، نہ دعا سے، نہ درود اسے، اوکا پد ہفبو دبو، تینا میت ءِ کھڈ کبو۔ تو کنا شرفدار آ بنوکاک، نم تینٹ خنارے کہ اخہ گڑائے ننا اسلام نا ہرافتا زی آ بنیاد تخوکے کل ءِ مٹایار۔ تو دا فرقہ نا بارث اٹ ای داسکا پن ءِ تہ ہلتوٹ، نم کنے ہندا پابو کہ دا مسلمان پاننگ مریرہ یا دافتتو مسلمان تا رشتہ داری کننگ مننگ کیک یا دافتے تینا ایلم پاننگ، دافتے قریب کننگ دا مننگ کیک؟ ہاں، نن دا دعوت ءِ تینہ تا، پانہ تا کہ دا نما عقیدہ غاک غلط اونو، ببو زو رجوع کبو، عالم آتان ہرفبو اور جوان انگو عقیدہ غاتو ہرا اسلام آ ہمودا سلیبو۔ اور کل آن بھلا ای اہم انگا گڑا ءِ پاو نمے، دادے اسہ صوبہ سے تو خاص کیرہ، دا فرقہ اسہ صوبہ سے تو خاص افک۔ دا قادیانیت آنبار ہر جاگہ غا پھیلینگوک ءِ۔ عرب ممالک آتے ٹی ارے، مسقط ٹی، بحرین ٹی، دبئی ٹی، ایران ٹی بھی دا بندغ آک اریر، ہندوستان ٹی دا بھی بندغ آک اریر، اور نما کوئی بھی بندغ اس دادے اسہ صوبہ سے تو خاص کیک تو ای نمے دا پاو، ڈنڈو آدم سندھ ٹی دا اریر، سانگڑ ٹی اریر، ڈنڈو شاکرانی ٹی اریر، دا شہداد پور ٹی اریر، کراچی ٹی اریر، تو دا اسہ صوبہ سے ٹی خاص افس۔ فرقہ بدعقیدہ ہرا ٹائم پھیلائنگک، او اسہ صوبہ سے تو مفک، گڑا او ہر جاگہ پھیلائنگک۔ تو ای آخری ٹی دا فرقہ نا پن ءِ پاو نمے، دادے پارہ فرقہ ذگری، ہرا نا تعداد کل آن بھلا ننا صوبہ بلوچستان ٹی ارے۔ تو کوئی بھی اسہ بندغ اس ہندا فرقہ ٹی ہنا تو نن پارون کہ دا فرقہ عقیدہ تہ غلط ءِ، بندغ ءِ تینا، بندغ تینا پارون، اودے تینا پاسوئی اتون واپس پارون تہ کہ رجوع کرک۔ تو اللہ کپ، اللہ کپ، کوئی بلوچ اس اگر ہندو مسک، نن دا پاروفن کہ بلوچ اسے، گڑا ہندا خاطران ہندو عقیدہ تہ جوان ءِ۔ تو یعنی ہرا عقیدہ ءِ او غلط اوسے، چاہے ہرا قوم تو تعلق تخے، ہرا فرقہ تو یا ہرا صوبہ تو تخے، تو اللہ تعالیٰ ننے دا گڑا نا سمجھ ضرور تے اور تینا ایمان نا ضرور خیال ءِ تخیرے۔ دا عقیدہ والا تو دافتا عقیدہ ءِ صحیح پاننگ یا دافتا عمل تو چلنگ، ہندن قرآن، حدیث، اللہ، اللہ نا رسول تون دغا بازی کننگے اور تینا اسلام نا منکر مننگے۔ اللہ تعالیٰ ننے دافتا حفاظت ءِ فرمائفے۔ بھاز تحقیق آن پد دا کل معلومات ءِ ای نمے مختصراً سر کریٹ اور باقاعدہ حوالہ تون اوار تو دافتے مستی پھیلائفنگ نما کاریم ءِ۔